واجہ بگواں ذکر اول نام اللہ۔ کہ منی پشت و پناہن قل ھو اللہ و بدانی گنگرین آمنت باللہ نی۔ کہ بیت کہ جتکیا واجہ ہپت قلندر۔ ہما لوگ دپا کہ مردے نیزگار، اناواری ہم شامی لوگ دپا ہپت قلندر۔ ہما لوگ دپا واجہ کہ مردے نیزگار۔ صدا کشے فقیرا حکم ستار۔ او لوگ صاحب، چہ روز ما نہ ہردیں شام و نہار۔ تو قوم حالیگے، ما ہلک کا برو نان ستم بیار، ما شدیگے۔ کتا حیران غریبیں مرد نیزگار، کجا تک کارندہ یا ما شام و نہار۔ یتی فکر و برپتیں پیش دکان۔ واجہ کتی عرض و بگوشتی گور بےایمان بدے، بکار منا یک من جمیں دان۔ من چیا کہ منی لوگا نشتگاں درویش و مہمان ہپت فقیر ات، یکے نہ۔ بگوشت گورا گوشتی ٹگل۔ او مرد حیران، ترا انگا پیسری وام پرا تو نداتگاں۔ گورا گو، مردکایا گو مکان تو گو منا او گورے بےایمان۔ بدئے بکال منا یک من جویں دان۔ اگاں سر صحبا من روچ چکاتی دان نیارتا منی جان گوشتا تو قربان سر دان۔ خدا وعدہ ہما مرد نگن شان۔ تی داتگا گورا یک من جویں دان، زرتن تی دان و تچان پیل دے پہ لوگان۔ او جنین تو جلدی کن، شام دے پکی کن۔ مرچیا بیچارہ تی سرا علاج جو گیا۔ جلدی رواں۔ فقیر سیرا، سیر لاپ شتاں با حکم یزدان، دوا لوٹتا پہ مرد حیران۔ او قلندر کن۔ صبح روچ کتا آشاب فرمان، کجا کاری؟ روچ چک زور کتا۔ کجا کاری تھی؟ بزاں درتکا روچ بلے درتکا ناگہاں ششے چہ بران بہ بستیں چادرا یک من جمیں دان۔ داتنتی پہ مرد دست حیران، چیا پدا کتا تچانتی پہ دکان، دپ بگل گوار داتگاں جورا پہ جریان۔ او دیما نیار۔ یہاں ورنہ قرار تی گوستگا چا چا چکا ولا ہوا۔ بیچارہ یا تو بزیر اٹھنا، بگپتی مردکا با ہر دو باسکا، بکشتے شانکوئے گورا چہ دکان، کہ من وتی دانانی عوض تی گوشتا ببراں۔ اے بگوشتے مردکا، اے مرد حیران۔ مسکین تو فرض نبی دوا و گرگا۔ بزر کرکی گورا وتی ہر خرابے و بلوچ تو راہ در بر قاضی گورا شریعت کو۔ استاد دیمترا بہ حکم اللہ بنشتے مہسترے ما تہ پلہ۔ گورئی بو تو چلا روان بئے، من ہسترا کشاں۔ بلا درے پلہ کتی کوکار و ہکل کتا، ہستر ہما چاتا سرا جل۔ ہسترنت گریگا، ڈگارنت گریگا، ثوابی کارے کنا۔ بیت کہ ہسترے صاحب با یک رند بگر دستا ہما پشت و پدا بند گلت و چابکا مردی کتا جل۔ توار کو گورا کچھ وہ نہیں، براس، برے ہر چیز بندے ہو کچھ۔ سلطانی دیمترا بہ حکم ستار، تا پتی مرتا، کئی براتاں واہ و آزار۔ یا جست کو شمارا چیئے، شما ہر یکے کار کشت پادگرا کار جو کاچار، جتش میں مرتا پورا انسار، آ نگن تو سزا لکن کار نگن۔ یا کوٹل یہ جا، یا تی کسیانانے، مڑتنا کسیانانے، شور کنا۔ بیا دعا یارے تچوکیں زین رہوار۔ یہ جہان سے آج گوشگا من دیتا کل شمے مال۔ مال من دیتا ہمودا کل۔ یہ ولی چاچا۔ گوہرے گا۔ ہاں۔ ہما چاچا گوہرے گا مال کل۔ دعا پہ آرتگا نریان بندوار، یکی ہما براتا، یکی ہمیں مرد سوار بیتا۔ یا سکندر جت در پادی ہما اسپا، تے مرد ناگہاں مرد برادر۔ بگپتی دوینا سربانا کو جا زمینا، تو پیرکار را گورا کو چو نہیں برات، برو انچو کنتے حکم شریعت ما دگہ دو مردم کو۔ یک گور تو ساہت تا مسلمان۔ یہ شوتا جاہد ہے، ہم بیتا مہمان، پیدا تنوب سار، ہم تو چاہے نان۔ سبھی جائی مہمان بیتا۔ ناہی برات و مریض پیسرا۔ لوگ دپا ڈکی ہے، ڈکی سرا ہما بیماری واپینتا۔ اسی سیا کجا کنے گورا کو ڈکی ڈکی تے لوگ سرے کنے۔ یہ لوگ سرے کو بے وجہ سے حیال کو اسی منا وقت اچھے وقت کرا جگرا۔ لوگ سرا چہ کتی انگار اسی خداوند وتی پرواہ نبی جرا ہما نادراہ کو جنگ۔ نیتکیں مرد کئیت۔ دوست و کتابی بیارکیں مرد برات جتی بہ کونگ و کوپگ و جلبند و پہنات۔ سوار کو یہ موقعی ہیں کہ تو نہیں دار، برے ہر چیز کرتے ہو، کچھ نہیں دار۔ یکی گور کتا ہستا مسلمان۔ تو تمبا قاضی در بند بانا، تو ہوشیان بستا، تو سر ہم لگتی لگتی و جنگیا لگتی و روانی۔ قاضی در دپک رستے کہ وہ تو درا بجائیں، تو یکی داد دینا بھی صحیح بجا۔ ادا آئی چوک کے شما کو پیدا میں در پچ کرنا کہ زبر دینا کہ دروازہ گاہی لگے۔ جدید اس پرا دروازہ پانا بلا کہ قاضی کے چوک میانا و کچل بیتا کہ چاک گرین و جانا، وجہ ہزاری کو لگے چنتا دکھانا۔ ہاں، وہ تو۔ درت داماد قاضیاں جنانا، اسی ما چنی کے چنا چی گوشتا چی جانا۔ ما کہیں کی طرح چی گوشتا چنا، تو چی کاری منی حراب کتا۔ آہاں توار کو تو نہ ہے برات۔ برے ہرچی بکنتے حکم شریعت ما دگہ چار مردم بولی۔ گوشتاں اسی قاضی صاحب، میں شریعت دا پر اسی شما شریعت کم کے بے وڑے میں پر نبی دامادی کونے نا۔ برے سلطان محمود برا۔ بگوشتے سلطان محمود ءِ کتاب ءُ شریعت ءَ شر ببرو، قاضی چکر گال، قاضی ابو واجہ منی گورا سنی۔ شریعت مونتریں او شاہد سپا جبار۔ آئیا گو برے بیارے منی شریعت کتاب۔ اولی شریعت کئی دورا گو واجہ اولی منی۔ تو چی دانان لوٹے مرد گوشتا۔ واجہ من گوشتا چی وقتا۔ برو کارچا تیز کن بہ سنگ پشتا۔ کتابی بہ ایر بیا گو مرد گوشتا۔ اگاں دان و گوشت ہر دو پیام برابر، حلال شیر مادر۔ واجہ یہ و نبی چی کم کے داو انسانی، یہ و نبی۔ واجہ گڑا منی گوشت دان یا پائل۔ شریعت ہمدا دگرے، بلکہ سر سر کے بند لگتا۔ دومی شریعت کئی واجہ منی یہ تو نام کے۔ کہ منی مہریا برو بکا ہما باغا صباحی۔ سر پلا بکا ککار واہی۔ اگاں کپی ہوستر بچاتا گڑا مت ہماہی۔ اگاں ہوستر پوتی راہی بچاری تو تا آہ ہوتی یک دگرا۔ یا جو اگر روگا ہما گورنمنٹ کی آنکھ مرو سجدہ۔ مرد لک بال دان کتا۔ یا سجدہ دا سیمی شریعت کئی ہما برات کو میں وجہ برات پکا کو۔ ما ترا جڑ۔ پورا تو اختیار ہے تو جو کچھ ہے رہوار۔ شما یا کہ کاترا کنے سوار۔ اگاں سکندر جن نریان بندوار، میری مردکا مت برادر۔ اگاں نہ سرپاد نہ جوڑ نجات با راہ سر۔ وجہ یہ نبی سرپدا ما وقت میرے پورا سجدہ دلے۔ شریعت کئی او برات، برات، منی کارے موتے کہ لوگ سرا کو کتا۔ شپ پیتا روچ، وجہ شپ پیتا چانی روچ۔ جواب لوگ یرا سر کا مردہ کتا کتا۔ یہ وجہ نبی ما وقت میرا مجھے پائے نہیں ملتا سر پہ۔ چارمی شریعت کئی آئی منی کئی شکار رب کو یہ ڈولے۔ بات کتا جگنا۔ شکار یرا کتا منی یہ ڈولے ڈولے در دان یہ تو برو ہما در پا بدے۔ جہاری پر ہور کتا ایتا۔ خجالت بیتگا تا مرد نوجوان۔ تواری پر کتا سلطان محمود بدے۔ صدر کے مرد لک بہائیں۔ بچارے چیئے بیتن با حکم معبود کہ شریعت آرسی برتا سلطان محمود۔